كابش ودن تبجيسو أب سويسرلاند استزازمة جعزة بشكلتا نحكي فتحي سلام إيرتران بكل مدايو عوت منبارو ودبتون تساتفتون كليت أمالو نزب زملكت أرسيما أسمرهم زدالوتو تتصابالو يسعب بمخنيات زخري مبل 13 عامت ناي موداتان قيادن بين كوميشن دوب إيرتران إثيوبيان بسلاسان حد المجابيت كابش ودن زتبجسن دحر خلتا سومن أب كتما جنيفا زتزازمن وعزا بشكلتان حقي فتحي سلام من إيرتران زتبجسلو شوتو 5 وقعة ودبتن تساتفتن نايت مدب قاليتام شتو تبغير واقعو دنا كيتبجس كل درجة فرقة 9 بشتوناتهم تاينيرو هزونا مقصقاص ينيرو على خبرك عدل كفتر يرو زنا عني ريدي ثاني هم كل جزء تياوي مستتيرو تخلى عينات الزبرة أبكباب يزلوا هزبي لأنه واحد زلون قروة حصلت بزعل أفريقيا حصلت بزعل إسرائيل ما نقوله كم زي فلت كم زي ددون قروة بحثيرو هزبهم كاني تيجي أب كتماتهم بحث راح كتماتات كاني بزعل إسرائيل نحضر كيلنا مالتي بسبوك أتقبلوه نتوم أبكتهم ترخبنا يوم حلفتي ميجر نايت ختمات كاني إذا كنت عايز قلنا لهم مالتي كوفلهم كاسمي أمنا كاب كذا عزيز على ما زبرت كانت نايت نيشوف بدينا عم بيدك أصلا من قاري ميرو إذا خطب بولجير بتيحهم مالتي ስለዚህ ለማ ታሪ አውት ለማ ይሩ ካብ ወደብትን ተሳተፍትን ዶክተር ኤደን ታርቀን የሪና አብዛሃቦት ተሐበሬታ ቀንድ ዕላማ ናይ ትጉዕዞን ንቕሓት ምብራኻን አፍልጦ ምስፋሕን ከም ዝነበረ ብምጥቃስ ኣብዛ ሓለፈ ልዕሊ 3 ዓመታት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራን ዝተፈጸመ ተደጋጋሚ በደላ ምቅላዕን ህዝቢ ኤርትራን መሰሉ ካብ ምቅላስ ኮፍ ከም ዘይብልን ሰፊሕ መረዳታ ከም ዝፈጠረ ኣነፂራ ዩናይትድ ኔሽንስ ለዘይ ፈልጡ ወይ ኮናን ተደብዳበ ሆነዎም نهزي أتراق أقدمهم مس إثيوبيا كونوا كلوا عمس كم زنبرة يفلت يوم 3 عامات كن واقع كل الناس فسس دم عمس كم زنبرة فلت يوم ولا زحجز كايز الله ما عمس كم زخنا فلت يوم ولا زناي سانكشن كمان نوع زخون شبت خرج بخم ذيك على فلت يوم زسرحهم يفلتوا يوم تبوا جيرو تيم الاقتناع عند زنبرة هزي أتراق هم زي دك أسا من قاري نيرو بس قدايزي كم زين دك أسحج كمان يتي ملأخت نيرو لذي اتمل اختي انا بتحن فرقاني زبل اسلام تايري يوم كن اكل قوزه توعيس كا ابعدو تزنبل زغبر نبر من قفقاسات ناي السوشيال ميديا كله زرايو حجم زيات خم زي دقست الاخت صبغير بتحوم مالتي تساتفت نايت قعزو اب كتما جنيفا نزركب بيت صفت ودب حبرات اغرات اب زغربو مذكر بايتو صصتا اب تكبار نايت ب 13 ميازيا 2002 زتوهبه ناي موداتان قيادن بين كوميشن دوب ايرتران اثيوبيان حلفنتو كالعل عماصي غوبطالو لاو مريت ايرترا باثيوبيا كبقع كمونا بلعل ايرترا زتسجدد زي حقاون زي فتحون اجداتات كل على زبل تحستو زحزينيرم قعزة بشكلتان حقي سلام فتحن إيرتران بسلاسان حدن مقابيت كاب كتما يوتوبري شودن تبقيسو 10 كتماتات جرمنن 3 كتماتات سويسرلاندن قريتو ب 13 ميازيا جنيفا نخاتو 1700 كيلومتر كم زشفنه يفلات ابتو قعزة كاب زتفلالي هاجرات زتواصو لعل 10 زيغاتات تساتفهم لمعتاو مدباتنا مدنفاع بوهدة حزب منغستن زتفلالي نطفتات يزسلاسل حزبي بزعبا زي ملو أفلط حليون زيادة عبيت سعرتاتو نخحيل دما بزتودب عقباب عودتي كايديو كم أكل نايزي زتفلالي حلفتي زوبا ماكل أبو زوبا غاش باركان زتسلاسل لمعتاو مدباتنا معزاب عودتا كايدو مالو نتصبصاب يوناتان يعبيو ميكيل تخلاي كوروي أب زوبا غاش باركا سلاسل زلو لمعتاون تحت غرصاون نطفتات مسرت بروه مصاي إرترا مخانو أب زوبا عودت زكايدو حلفتي جنافر منسترتات هقدف أم حدتن أسان زوباتاتن ممحدرات كبابن كمون وكلتها قرويان محبرات قليصون نساتهم كاب 15 كساب 17 ميازيا أب فانكو تمو قرست كركبتن ساوان زكايد زلو مدبات لمعات دحرم عزابن مبره دحرم اسمعن نيرينا بزهبو حبريتا فنان زبرخن نتصرس إلى زهبن كوينو كم زرخبو رديوم حلافي كوربوريشن تريتن زرأتن إيرترا ميجر كبر أب أبراهام نعودتنياتات أبزهبو مبرهي أب كبابيتات ديقاتات فانكو تسمو قرستن كركبتن زسلاسل زلو غزيف لمعاتاون تحت غرصاون مدب مرأيان نايتي نرحوق زطمته أب مرقاقات وحسنة مقبزة تكوره بوليسي منغسي إيرترا مخانو آنتسيروم
መንግስቲ ኣብቲ ከባቢ ብዝገበሮ ገዚፍ ወፍሪ ቀንም ሓንቆ ኮይኑ ዝነበረ መመንጨው ሓይሊ ኤሌክትሪክ ተዋዲዱ እቲ ጸገም ከም ተቐለለ ዝጠቐሰ ሜጀር ክብራብ ኣብ ከባቢታት ሳዋ ኣፊምቦልን ኣቁርደትን ንሳለጥ ልምዓታዊ መደባት ዘገልግል ኣገልግሎት ኤሌክትሪሲቲ ኣብ መስርሕ ምውዳድ ከም ዝርከብ ኣረድዩ ድሮ ዝተፈላለዩ ዓይነት ፍረታት ኣሕምልትን ኣእካልን ይፈርቅ ከም ዘሎ ጠቂሱ ድማ ብዝካየድ ዘሎ ውሁድ ጻዕሪ እቲ ናይ ልምዓት መደብ እናሰፍሐ ይመጽእ ከም ዘሎ ጎኑ ድማ ፋብሪካ ባናቶም መፍረስ ሳልሳ ሓድሽ ትካል ጽርበት ሓጺንን ምድላው ምግቢ እንስሳን ኣካል ናይቲ ዝካየድ ዘሎ ስራሕ ምዃኑ ብተወሳኺ አብሪሁ ዑደተኛታት ኣብ ዝበጽሖ ቦታታት ንዝተገብረሎም ኣቀባብላን ዝተዋህቦም መብርህን ድሕሪ ምምስጋን በብከባቢው ሰላሰል ዘሎ ልምዓታውን ትሕተ ቅርጻውን መደባት ንኽዕወት ሕብረተሰብ ብሓፈሻ መንእስያት ድማ ብፍላይ ተሳትፎም ክዕዝዙ ተላብዮም ኣብ ንኡስ ዞባ ፎርቶ ሳዋ ኣመሓደርቲ 12 ምምሕዳራት ከባብን ኣብ ምርባሕ ኣግማል ዝነጥፉ ሓረስቶትን ዝተሳተፉ ፌደሬሽን ቅድድም ኣግማል ንምምስራት ዝሕግዝ ዓውደ ዘተ ተቃኒዑ ኣብቲ ኣብ ሓውስ ከተማ ፎርቶ ሳዋ ዝተኻየደ ዓውደ ዘተ ኣካየድ ስራሕ ምምሕዳር ንኡስ ዞባ ፎርቶ ሳዋ ኣቶ ስሌማን መሐመድ ዓሊ ኣብ ዘስምዖ ቃል ኣብቲ ንኡስ ዞባ ኣብ ምርባሕ ኣግማል ዝነጥፉ ሓያሎ ሓረስቶት ከም ዘለውን ቅድድም ኣግማል ፍትውያታዊ ስፖርት ከም ዝኾነ ጠቂሱ ብደረጃ ፌደሬሽን ቆይሙ ስሩዕነትን ቅጥዕን ዘለዎ ስፖርታዊ ንጥፈታት ንምክያድ ኣብ ዝግበር ጻዕሪ ምምሕዳር ንኡስ ዞባ ምትሕብባር ከም ዝገብር ገሊጾም ኣብቲ ብምውሃድ ጨናፍር ኮሚሽን ባህልን ስፖርትን ኣብ ዞባታት ጋሽ ባርካን ማእከልን ዝተኻየደ ዓውደ ዘተ ኣባል ኮሚሽን ስፖርት ዞባ ማእከል ኣቶ ሳልሕ መሐሙድ ኣብ ዝሃቦ መግለጺ ፌደሬሽን ቅድድም ኣግማል ኣብ 6 ንኡሳን ዞባታት ጋሽ ባርካን ንምስራት ከምኡውን ነቲ ስፖርታዊ ንጥፈት ብምብርባር ውድድራት ንምስራዕ ይስራሓሉ ከም ዘሎ ብምሕባር ኩሎም ዝምልከቶም ኣካላትን ህዝብን ነቲ መደብ ንኽዕወት ምትሕብባሮም ከዛይዱ ተማሕጺኖም ብደረጃ ዞባታትን ንኡሳን ዞባታትን ስሩዕ ውድድራት ክካየድ ምዃኑ ኣብ ኣህጉራዊ ውድድራት ንኤርትራ ወኪሎም ዝቀዳደሙ ንምምራጽውን መደብ ተታሒዙ ከም ዘሎ ዝሓበረ ኣቶ ሳልሕ ጉዱሳት ተወዳደርቲ ነቲ መደብ ፈሊጦም ክሳተፉ ጸዊዖም ተሳተፍቲ ብወገኖም ነቲ መደብ ብዓቢ ተገዳስነት ከም ዝጥምትዎ ጠቂሶም ስሞምን ስም ሃገሮምን ዘጸውዑ ተቀዳደምቲ ንምፍራይን ንምዕባልን ኣብ ዝካየድ ጻዕሪ ኣበርክቶም ክዕዝዙ ኣረጋጊጾም ተካእቲ ስፖርታውያን ብሓፈሻ ተጻወቲ ኩዕሶ እግሪ ድማ ብቐንዱ ንምፍራይ ብምውሃድ ምምሕዳር ንኡስ ዞባ መንደፈራን ኮሚሽን ስፖርት ዞባን ልዕሊ 500 ቆልዑ ብምስልጣን ሓያል ጻዕሪ ይካየድ ከም ዘሎ ወኪል ኮሚሽን ስፖርት ኣብ ንኡስ ዞባ መንደፈራ መምህር ሓድሽ ገብረ ማርያም ሓቢሮም መምህር ሓድሽ ኣብ ሓበሪቱ እዞም ካብ 8 ኣብያተ ትምህርቲ ዝተዋጽኡ ካብ 8 ክሳብ 13 ዓመት ዝዕድሚኦም ኣብ ትሕቲ ምምሕዳር ንኡስ ዞባ መንደፈራ ዝለዩ ዘለዉ ቆልዑ ድሕሪ ናይ 1 ዓመት ስልጠና ኣብ ምምሕዳር ከባቢኦም ናብ ዝርከባ ጋንታታት ተመዲቦም ብኮም ደረጃ እናተኣልዩ ንጥፈታቶም ክቕጽሉ ምዃኖም ኣፍሊጦም ምምሕዳር ንኡስ ዞባ መንደፈራን ኮሚሽን ስፖርትን ተጻወቲ ዕጥቅን ኩዓሳሱን ብምቕራብ ነቲ መደብ ንምዕዋት ኣበርክቶ ከም ዝገበሩ ዝሓበረ መምህር ሓድሽ ወለዱን ኩነታት ደቆም ብቐረባ እናተኸታተሉን እናተባብዑን ኣስተዋጽኦ ይገብሩ ምህላዎም ገሊጹ ካብ ኣሰልጠንቲ መምህር ሳሙኤል ክፍለዝጊ ብወገኑ መብዛሕትኦም ኣብ ምእላይቶም ቆልዑ ዝሳተፉ ዘለዉ ኣሰልጠንቲ ተመክሮ ዝጸንሖም ኣብ ርእሲ ምዃኖም ናይ ግራስሩት ስልጠናውን ዝቐሰሙ ስለ ዝኾኑ ኣብ ምዕዋት መደብ ዓብዪ ተራ ከም ዘለዎም ኣረዲዮም ብዘይካዚ ደቂ ኣንስትዮ ኣካል ናይቲ መደብ ኮይነን ይሳተፋ ምህላውን ነቲ ደኺሙ ዝጸንሐ ጸወታታት ደቂ ኣንስትዮ ንምብርባር ከም ዝሕግዝ ጠቐሰ መምህር ሳሙኤል ዘሎ ሕፅረታት መሳለጥያታት ክማላእ ኣዘኻኺሮ ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት እዩ ምክትታልኩም ክትቅጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም